پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسەبى ۋە ئائىلە كېلىپ چىقىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسەبى ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بىر قىسىمنىڭ ئېنىق ھالدا ئىشەنچلىك نەسەبنامە ئىكەنلىكىگە تارىخشۇناس ۋە نەسەبشۇناسلار تولۇق قايىل. ئۇ بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەدنانغىچە بولغان ئارىلىقتىكى نەسەب شەجەرىسىدۇر. ئىككىنچى قىسىم نەسەب شەجەرىسى ھەققىدە بەزىلەر سۈكۈت قىلسا، يەنە بەزىلەر ئېغىز ئاچىدۇ. ھەر ھالدا ئىختىلاپ بارلىقى ئېنىق. بۇ قىسىم ئەدناندىن ئىبراھىم ئەلەيھىسسالامغىچە بولغان ئارىلىقتىكى نەسەب شەجەرىسىدۇر. ئۈچىنچى قىسىم نەسەب شەجەرىسى ھەققىدە بىزمۇ ئۇنىڭ رەت تەرتىپىدە توغرا بولمىغان تەرەپلەرنىڭ بارلىقىنى ئىنكار قىلمايمىز. ئۇ بولسىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئادەم ئاتىغىچە بولغان ئارىلىقتىكى نەسەب شەجەرىسىدۇر. يۇقىرىدا بۇ نۇقتىغا ھەم ئىشارەت بەرگەن ئىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلە كېلىپ چىقىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلە جەمەتى چوڭ بوۋىسى ھاشىم ئىبنى ئابدۇمانافقا مەنسۇپ قىلىنىپ، ھاشىم جەمەتى دەپ ئاتىلاتتى. ئۇنداقتا بىز ھاشىم ۋە ئۇنىڭدىن كېيىنكىلەرنىڭ ئەھۋالى توغرىسىدا ئازراق توختىلايلى. بىرىنچى، ھاشىم. بىز يۇقىرىدا بەنى ئابدۇماناف جەمەتى بىلەن بەنى ئابدۇددار جەمەتى مەككىنىڭ دىنىي ۋە سىياسىي ھوقۇق مەنسەپلىرىنى ئۆزئارا ئۆلچىۋېلىشقان چاغدا، بەنى ئابدۇماناف جەمەتىدىن ھاشىم ئىبنى ئابدۇمانافنىڭ ھاجىلارنى سۇغۇرۇش ۋە ئۇلارنى يېمەك-ئىچمەك ۋە باشقا تەمىناتلار بىلەن تەمىنلەش ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغانلىقىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ئۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدە ئەڭ ئابرۇيلۇق ۋە باي شەخس بولۇپ، تۇنجى قېتىم مەككىدە ھاجىلارغا شورپا نان بىلەن زىياپەت بەرگەن. ئۇنىڭ ئەسلى ئىسمى ئەمرى ئىدى. ئۇ ھاجىلارغا كۆپلەپ زىياپەت بەرگەنلىكى ئۈچۈن مېھمانلارغا نان ئۇششاتقۇچى دېگەن مەنىدە ھاشىم دەپ ئاتالغان. يەنە ئۇ قۇرەيشلەرنىڭ يازلىق، قىشلىق ئىككى سەپىرىنىڭ يولىنى تۇنجى بولۇپ ئاچقان كىشىدۇر. ھاشىمنىڭ تەرجىمىھالىدا مۇنداق دېيىلىدۇ: ئابدۇمانافنىڭ ئوغلى ھاشىم تىجارەت بىلەن شامغا چىقىپ، قايتىشتا مەدىنىگە چۈشكەن ۋە بۇ يەردە ئەدى ئىبنى نەججار جەمەتىدىن ئەمرى ئىسىملىك بىر كىشىنىڭ سەلما دېگەن قىزىغا ئۆيلىنىپ، بىر مەزگىل تۇرغاندىن كېيىن ئۇنى ئاتا-ئانىسىنىڭ يېنىدا قالدۇرۇپ، تىجارەت بىلەن يەنە شامغا قايتقان. ئەپسۇسكى، ھاشىم بۇ قېتىمقى سەپىرىدە پەلەستىننىڭ غەززە، يەنى ھازىرقى گازا دېگەن يېرىدە بەختكە قارشى ئۆلۈپ كەتكەن. مىلادىيە 497-يىلى سەلما ساق-سالامەت يەڭگىپ، ئوغلىنى ئاق چاچ دېگەن مەنىدە شەيبە دەپ ئاتىغان. چۈنكى ئۇ تۇغۇلغان ۋاقتىدا بېشىدا مەلۇم مىقداردا ئاق چاچ بار ئىدى. شەيبە بوۋىسى ئەمرىنىڭ تەربىيىسىدە يەسرىبتە چوڭ بولغان، يەنى مەدىنىنىڭ قەدىمكى ئىسمى. ھاشىمنىڭ مەككىدە ئەسەد، ئەبۇ سەيفى، نەزلە قاتارلىق ئوغۇللىرى ۋە شىفا، خالىدە، زەئىفە، رۇقىيە ۋە خەننە قاتارلىق قىزلىرى بار بولسىمۇ، لېكىن ئۇلار ئاتىسىنىڭ يەسرىبتە يەنە بىر ئوغلىنىڭ بارلىقىنى بىلمەيتتى. ئىككىنچى، ئابدۇلمۇتتەلىپ، يەنى شەيبە. بىز يۇقىرىدا ھاجىلارنى سۇغۇرۇش ۋە ئۇلارنى ئوزۇق بىلەن تەمىنلەش ھوقۇقى ھاشىم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ قېرىندىشى مۇتەللىپ ئىبنى ئابدۇمانافقا قالغانىدى ۋە بۇ مۇتەللىپنىڭ قېرىندىشى ھاشىمغا ئوخشاشلا قەۋمى جامائەت ئىچىدە يۇقىرى مەرتىۋىگە ئىگە، نوپۇزلۇق شەخسكە ئايلانغانىدى. قۇرەيشلەر ئۇنى ئۇنىڭ كەڭ قوللۇقى ئۈچۈن كەلكۈن دەپ ئاتىۋېلىشقانىدى دېگەنىدۇق. شەيبە چوڭ بولۇپ بالاغەتكە يېتىش ئالدىدا تۇرغاندا، مۇتەللىپ ئۆز قېرىندىشى ھاشىمنىڭ يەسرىبتە شەيبە ئىسىملىك يەنە بىر ئوغلىنىڭ بارلىقىنى ئاڭلاپ، دىدار كۆرۈشمەك ئۈچۈن مەدىنىگە كەلدى. مۇتەللىپ قېرىندىشىنىڭ بۇ ئاسراندا ئوغلىنى كۆرۈپ، ئۆزىنى تۇتۇۋالالماي يىغلاپ باشلىدى ۋە ئۇنى قۇچاقلاپ باغرىغا ئېلىپ، ئۇلاغقا مىندۈرمەكچى بولۇۋىدى، ئۇ، «ئانام رۇخسەت قىلمىسا بارمايمەن» دەپ تۇرۇۋالدى. مۇتەللىپ ئۇنىڭ ئانىسىدىن ئۇنى ئۆزى بىلەن بىرگە مەككىگە يولغا سېلىپ قويۇشنى ئۆتۈنگەنىدى، ئۇنىڭ ئانىسى بۇ ئوماق جىگەر پارىسىدىن ئايرىلالمايدىغانلىقىنى بىلدۈردى. بۇ چاغدا مۇتەللىپ ئۇنىڭغا، «بۇ ئاتىسىنىڭ مەككىدىكى ھوقۇقىنى قولغا ئالغىلى بارىدۇ، ئاللاھنىڭ ھەرىمىگە بارىدۇ» دەپ، ئۇنى بىرگە ئېلىپ كېتىشنىڭ سەۋەبىنى بايان قىلغاندىن كېيىن، سەلما ئۇنىڭغا رۇخسەت قىلدى. شۇنىڭ بىلەن مۇتەللىپ قېرىندىشىنىڭ كەنجى ئوغلىنى تۆگىسىنىڭ كەينىگە مىندۈرۈپ، مەككىگە ئېلىپ كەلدى. مۇتەللىپنىڭ كەينىدە ناتونۇش بىر ئوغۇلنىڭ بارلىقىنى كۆرگەن مەككە ئاھالىسى مۇتەللىپ سېتىۋېلىپ ئېلىپ كەلگەن قۇل چاكىرى چېغى دەپ ئويلاپ، مۇتەللىپنىڭ چاكىرى دېگەن مەنىدە ئابدۇلمۇتتەلىپ دەپ چاقىرىشتى. مۇتتەلىپ، «ئەييۇھەنناس، بۇ دېگەن قېرىندىشىم ھاشىمنىڭ ئوغلى، بوۋام ئابدۇمانافنىڭ پۇشتى، ئۇنىڭ ئىسمى شەيبە» دەپ تونۇشتۇرغان بولسىمۇ، بۇ نام ئاسانلىقچە ئۆزگەرمىدى. شۇنىڭدىن ئېتىبارەن شەيبە تاغىسى مۇتتەلىپنىڭ تەربىيىسىدە چوڭ بولدى. بىر مەھەلىدىن كېيىن مۇتتەلىپ يەمەننىڭ رەدمان دېگەن يېرىدە تۇيۇقسىز ۋاپات بولۇپ كەتتى-دە، قۇرەيشلەر ئارىسىدا ئابدۇلمۇتتەلىپ دېگەن نام بىلەن تونۇلغان شەيبە تاغىسى مۇتتەلىپنىڭ بارلىق ئىمتىيازلىرىغا ۋارىسلىق قىلدى. ۋە قەۋمى جامائەت ئىچىدە ئەجدادلىرى جارى قىلدۇرغان ياخشى ئىشلارنى ئاشۇرۇپ ئورۇنلاپ، ئەجدادلىرى يېتەلمىگەن ئىناۋەت ۋە ئابرۇيلارغا ئېرىشىپ، مەككە تەۋەسىدە ئۇنىڭ نوپۇزى ئالاھىدە تىكلەندى ۋە مەككە جەمئىيىتىدە مۇھىم بىر شەخسكە ئايلىنىپ قالدى. مۇتەللىپ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭ يەنە بىر قېرىندىشى نەۋفال سەكرەپ چىقىپ، ئابدۇلمۇتەللىپكە تېگىشلىك بولغان بارلىق ئىمتىيازلارنى ئۆز چاڭگىلىغا كىرگۈزۈۋالماقچى بولدى. بۇ چاغدا ئابدۇلمۇتەللىپ قېرىنداش قەبىلىلەر ئىچىدىكى نوپۇزلۇق كىشىلەردىن ياردەم سورىغانىدى. ئۇلار، «بىز تاغاڭ بىلەن سېنىڭ ئاراڭدىكى ئىشلارغا ئارىلىشالمايمىز» دەپ جاۋاب بەردى. شۇنىڭ بىلەن ئۇ بەنى نەججار جەمەتىدىكى تاغىلىرىغا خەت يېزىپ، شېئىر ئارقىلىق ئۇلارنىڭ ھېسسىياتىنى قوزغاپ ياردەم سورىدى. بۇنىڭ بىلەن ئۇنىڭ ئانا تەرەپ تاغىسى ئەبۇ سەئەد ئىبنى ئەدى مەدىنىدىن 80 ئاتلىقنى باشلاپ كېلىپ، مەككىنىڭ ئەبىتەھ دېگەن يېرىگە چۈشتى. ئابدۇلمۇتتەلىپ تاغىسىنىڭ ئالدىغا چىقىپ، «ئاۋۋال ئۆيگە، تاغا» دېگەن بولسىمۇ، ئۇ، «ياق، ئاللاھ بىلەن قەسەمكى، مەن نەۋفەل بىلەن ئۇچراشمىغۇچە ئاتتىن چۈشمەيمەن» دېدى. ئاندىن ئۇدۇل كەبىنىڭ ئالدىغا كېلىپ، نەۋفەلنىڭ قېشىدا توختىدى. بۇ چاغدا نەۋفەل بەيتۇللاھنىڭ ھىجرى دېگەن يېرىدە قۇرەيش پېشۋالىرى بىلەن بىخىرامان ئولتۇراتتى. ئەبۇ سەئەد ئاتتىن چۈشمەي تۇرۇپ، قىلىچىنى پۇلاڭلىتىپ، «بەيتۇللاھنىڭ پەرۋەردىگارى بىلەن قەسەمكى، مۇبادا سەن ھەمشىرەمنىڭ ئوغلىغا ئۇنىڭ بارلىق قانۇنىي ھوقۇق ئىمتىيازلىرىنى قايتۇرۇپ بەرمەيدىغان بولساڭ، ئاشۇ تېنىڭنى قولۇمدىكى قىلىچىمغا غىلاپ قىلىۋېتىمەن» دېدى. بۇ چاغدا نەۋفەل دەرھال قايتۇرۇپ بېرىدىغانلىقىنى جاكارلىدى. ئەبۇ سەئەد نەق مەيداندا قۇرەيش مۆتىۋەرلىرىنى گۇۋاھ قىلىپ قويۇپ، ئاندىن ئابدۇلمۇتتەلىپنىڭ مەنزىلىگە چۈشتى ۋە ئۇ يەردە ئۈچ كۈن تۇرۇپ ئۆمرە قىلغاندىن كېيىن مەدىنىگە قايتتى. بۇ بىر قاتار ئىشلاردىن كېيىن نەۋفەل جەمەتى بەنى ئەبدۇشەمس ئىبنى ئابدۇماناف جەمەتى بىلەن بىرلىكتە بەنى ھاشىم جەمەتىگە قارشى ئىتتىپاق تۈزۈشتى. خۇزائە قەبىلىسى بەنى نەججار قەبىلىسىنىڭ ئابدۇلمۇتتەلىپكە ياردەم بەرگەنلىكىنى ئاڭلاپ، «ئابدۇلمۇتتەلىپ سىزلەرنىڭ پۇشتىڭىز بولسا، ئۇنىڭ بوۋىسى ئابدۇماناف بىزنىڭ پۇشتىمىز. ئۇنىڭغا ياردەم بېرىشكە بىز تېخىمۇ ھەقلىق» دېيىشتى. ئۇلارنىڭ مۇنداق دېيىشى ئابدۇمانافنىڭ ئانىسى خۇزائە قەبىلىسىدىن ئىدى. خۇزائە قەبىلىسى دارۇن نەدەۋەتكە كېلىپ، بەنى ھاشىم جەمەتى بىلەن بەنى ئابدۇشەمس ۋە بەنى نەۋفەل جەمەتلىرىگە قارشى ئىتتىپاق تۈزدى. مانا بۇ ئىتتىپاق كېيىن تىلغا ئېلىنغىنىدەك مەككە ئىشغالىيىتىنىڭ سەۋەبى بولۇپ قالغانىدى. ئابدۇلمۇتتەلىپكە بەيتۇللاھقا مۇناسىۋەتلىك مۇنداق ئىككى چوڭ ئىش ئۇدۇل كېلىپ قالدى. بىرى زەمزەم قۇدۇقىنىڭ قېزىلىشى، يەنە بىرى پىل ۋەقەسىنىڭ يۈز بېرىشى. بىرىنچى، زەمزەم قۇدۇقىنىڭ قېزىلىشى. بۇنىڭ جەريانى مۇنداق بولدى. ئابدۇلمۇتتەلىپ بىر كۈنى چۈشىدە زەمزەم قۇدۇقىنىڭ ئورنى كۆرسىتىلىپ ۋە ئۇنى قېزىشقا ئەمر قىلىنىپ چۈش كۆردى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ دەرھال ئاتلىنىپ، قۇدۇقنى قېزىشقا كىرىشتى. قۇدۇقنى قازغاندىن كېيىن، قۇدۇقنىڭ ئورنىدىن جۇرھۇملار مەككىدىن چىقىپ كېتىشكە مەجبۇرلانغاندا، قۇدۇققا تاشلاپ كۆمۈۋەتكەن قىلىچ، ساۋۇت ۋە ئىككى دانە ئالتۇن كېيىكنى تېپىۋالدى. ئابدۇلمۇتتەلىپ ھېلىقى نەرسىلەرنى كولاپ ئېلىپ، كېيىكنى ئېرىتىپ، كەبىگە دەرۋازا سوقتۇردى. قىلىچنى ھېلىقى دەرۋازىغا گىرەلەشمە شەكىلدە قىيا قىلىپ قېقىپ قويدى ۋە زەمزەم قۇدۇقى بىلەن ھاجىلارنىڭ سۇ مەسىلىسىنى ھەل قىلدى. زەمزەم قۇدۇقى رەسمىي سۇ بىلەن تەمىنلەشكە باشلىغاندا، قۇرەيشلەر ئۇنىڭغا، «قۇدۇقنى تەڭ باشقۇرايلى» دېيىشتى. ئابدۇلمۇتتەلىپ، «بۇ ماڭا خاس ئىش، مەن ئۇنداق قىلالمايمەن» دەپ تۇرۇۋالدى. قۇرەيشلەرمۇ ئۆز پىكرىدە چىڭ تۇرۇپ، ئاخىرى ئۇنى بەنى سەئد قەبىلىسىدىكى بىر كاھىننىڭ قېشىغا دەۋالىشىپ ئېلىپ چىقتى. ئۇلار تېخى قايتماي تۇرۇپ، ئاللا ئۇلارغا يول ئۈستىدىلا بىر مۆجىزە كۆرسىتىپ، ئابدۇلمۇتتەلىپنىڭ زەمزەم قۇدۇقىنى يالغۇز باشقۇرۇشقا ھەقلىق ئىكەنلىكىنى ئىسپاتلىدى. مۇشۇ چاغدا ئابدۇلمۇتتەلىپ، «ئاللا ماڭا 10 ئوغۇل پەرزەنت ئاتا قىلىپ، ئۇلار ماڭا ئارقا تىرەك بولغۇدەك بولسا، ئۇلارنىڭ بىرىنى كەبىنىڭ ئالدىغا قۇربانلىق قىلىمەن» دەپ نەزىر قىلدى. ئىككىنچى، پىل ۋەقەسى. ئۇنىڭ جەريانى شۇكى، ھەبەشىستان پادىشاھى نەجاشىنىڭ يەمەندە تۇرۇشلۇق ۋالىيسى ئەبرەھەتۇ سەبباھ ئەرەبلەرنىڭ مەككىگە ھەجگە بېرىۋاتقانلىقىنى كۆرۈپ، سەنئاغا چوڭ بىر چېركاۋ سالدۇردى ۋە ئەرەب ھاجىلىرىنى مۇشۇ چېركاۋنى تاۋاپ قىلىشقا يۈزلەندۈرمەكچى بولدى. بۇنى ئەرەبلەرنىڭ كەنانە قەبىلىسىدىن بىر كىشى ئاڭلاپ، كېچىلەپ بېرىپ چېركاۋغا كىرىپ چوڭ تەرەت قىلىپ، پېشەپنى چېركاۋنىڭ مېھرابلىرىغا سۇۋاپ قويۇپ قېچىپ كەتتى. ئەبرەھە بۇنى ئاڭلاپ قاتتىق دەرغەزەپ بولدى ۋە زور قوشۇن، يەنى 60 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن كەبىنى يىقىتىپ تاشلاشقا ئاتلاندى. ئەبرەھە قوشۇندىكى توققۇز ياكى 13 جەڭ پىلىدىن ئەڭ چوڭىدىن بىرىگە ئۆزى مىندى ۋە تېز سۈرئەت بىلەن يول يۈرۈپ، ئاخىرى مەككىنىڭ سىرتىدىكى مۇغەممەس دېگەن جايغا كېلىپ چۈشتى. بۇ يەردە قوشۇننى قايتا رەتكە سېلىپ، پىل قوشۇنىنى ھەربىي ھالەتكە ئۆتكۈزۈپ، ئالدىنقى سەپكە تىزدى ۋە مەككىگە باستۇرۇپ كىرىشكە تەييارلاندى. ئۇ ۋاقىتلاردىكى پىل ھازىرقى زامان ئۇرۇشىدىكى تانكا، برونېۋىك ۋە بومباردىمانچى قىسىمنىڭ رولىنى ئوينايتتى. دۈشمەن قوشۇنى مۇزدەلىفە بىلەن مىنا تېغى ئارىلىقىدىكى ۋادى مۇھەسسەر دېگەن جايغا كەلگەندە، ئەبرەھە ئولتۇرغان چوڭ پىل يېتىۋالدى. ئۇلار ئۇنى قوپۇرسا، كەبە تەرەپكە بىر قەدەممۇ ئالمايتتى. جەنۇب، شىمال ۋە ياكى شەرق تەرەپكە قاراتسا، ئورنىدىن دەس تۇرۇپ يۈگۈرەيتتى. يەنە كەبە تەرەپكە قاراتسا، دەرھال يېتىۋالاتتى. ئەبرەھە تەرەپ پىللار بىلەن ھەپىلىشىپ تۇرۇۋاتقان پەيتتە، ئاللاھ ئۇلارنىڭ ئۈستىگە توپ-توپ قۇشلارنى ئەۋەتتى. قۇشلار ئۇلارغا ساپال تاشلارنى تاشلاپ، ئۇلارنى چاينىۋېتىلگەن ساماندەك قىلىۋەتتى. بۇ قۇشلار خۇددى قارلىغاچ ۋە سۇندۇكلارغا ئوخشايتتى. ھەر بىر قۇش تۇمشۇقىدا بىر تال، ئىككى پۇتىدا بىر تالدىن ئىككى تال پۇرچاق چوڭلۇقىدا ساپال تاشلارنى كۆتۈرۈپ، ئۇلارنىڭ باشلىرىغا تاشلاشقا باشلىدى. تاش تەگكەنلا كىشىنىڭ پۈتۈن ئەزالىرى لەخشە-لەخشە ئاجراپ چۈشۈپ ھالاك بولاتتى. ئۇلارنىڭ ھەممىسى بىراقلا تۈگەشكەن بولماستىن، بەلكى ئۇلار قاتتىق پاتىپاراقچىلىقتا قېچىپ يۈرۈپ، ھەرقايسى يول ئېغىزلىرى ۋە سۇ بويلىرىدا توپا چىشلەشكەن دېيىلىدۇ. ئەمما ئەبرەھەگە ئاللاھ بىر خىل كېسەل سېلىپ، مۇشۇ كېسەل بىلەن ئۇنىڭ ئۆگە بارماقلىرى ئاجراپ چۈشۈشكە باشلىدى. ئۇ سەنئاغا يېتىپ بارغاندا، ھەممە ئەزالىرىدىن ئايرىلىپ، ئەمدىلا تۇخۇمنىڭ ئىچىدىن چىققان چۈجىگە ئوخشاش بولۇپ قالغان ئىدى. ئاخىرى ئۇ كۆكرىكى يېرىلىپ، يۈرىكى ساڭگىلاپ قېلىپ ئۆلدى. بۇ چاغدا قۇرەيش خەلقى دۈشمەن قوشۇنىنىڭ ئاياغ ئاستى قىلىنىشىدىن قورقۇپ، تاغ چوققىلىرى ۋە جىلغا-جىرالارغا مۆكۈنۈۋېلىشقانىدى. ئۇلار ئەبرەھە قوشۇنىنىڭ كۈتۈلمىگەن تالاپەتكە يولۇققانلىقىنى ئۇققاندىن كېيىن، ئاندىن مەككىگە قايتىپ كىرىشتى. بۇ ۋەقە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلۇشتىن 50 ياكى 55 كۈن ئىلگىرى مۇھەررەمدە يۈز بەرگەن بولۇپ، مىلادىيە 571-يىلى 2-ئاينىڭ ئاخىرلىرى ۋە 3-ئاينىڭ باشلىرىغا توغرا كېلىدۇ. بۇ ۋەقەنى ئاللاھ تائالانىڭ ئۆز پەيغەمبىرى ۋە مۇقەددەس بەيتىنىڭ كەلگۈسى ئىستىقبالى ئۈچۈن ئالدىن ئىشلىگەن تەييارلىق خىزمىتى دېيىشكە بولىدۇ. چۈنكى بىز بەيتۇل مۇقەددەسنىڭ تارىخىغا نەزەر سالىدىغان بولساق، ئۇنىڭ ئاھالىسى ئۆز زامانىسىدىكى ئىمان ئەھلى تۇرۇقلۇق ئاللاھنىڭ دۈشمەنلىرى بولغان مۇشرىكلارنىڭ ئاياق ئاستى قىلىشىغا ئۇچرىدى. مەسىلەن، مىلادىيىدىن بۇرۇن 587-يىلى بۇختى نەسرنىڭ ۋە مىلادىي 70-يىلى روملۇقلارنىڭ قىرغىن قىلىشىغا ئۇچرىدى. لېكىن بۇ قېتىمقى كەبە شەرىفنى ئالساق، ناسارالار ۋە خىرىستىيانلار، يەنى شۇ دەۋردىكى ئىمان ئەھلى ۋە مۇسۇلمانلىرى تۇرۇقلۇق كەبىگە ئۆزىنىڭ ئىشغالىيەت قولىنى سۇنۇشقا قادىر بولالمىدى. ھالبۇكى، كەبە ئاھالىسى بۇ چاغدا تېخى پۈتۈنلەي مۇشرىك ئىدى. مەزكۇر ۋەقەنىڭ خەۋىرى شۇ دەۋردىكى تەرەققىي تاپقان ئەللەرگە تېزدىن تارالدى. ئالايلى، ھەبەشىيلەر روملۇقلار بىلەن ئىنتايىن قويۇق مۇناسىۋەتتە ئىدى. ئىرانلىقلار بولسا روم ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىنىڭ ئەھۋالىنى كۆزىتىپ، رەسەتخانىدىن چىقمايتتى. شۇڭا بۇ ۋەقە يۈز بېرىپ ئۇزاق ئۆتمەيلا، ئىرانلىقلار يەمەننى بېسىۋالدى. چۈنكى ئەينى چاغدىكى دەرىجىدىن تاشقىرى بۇ ئىككى چوڭ دۆلەت دۇنيانىڭ خوجايىنلىق ئورنىنى تالىشىۋاتاتتى. بۇ ۋەقە يەنە دۇنيانىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى ۋە بەيتۇللاھنىڭ ئۇلۇغلاشقا ئەرزىيدىغان مۇقەددەس بەيت ئىكەنلىكىنى جاكارلىدى. ئۇنداقتا ئۇنىڭ ئاھالىسىدىن بىر كىشى پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئۈستىگە ئېلىپ، مەن پەيغەمبەر دەپ كەلسە، بۇ شەكسىزكى ئەشۇ ۋەقە تەقەززا قىلغان ئىشنىڭ ئۆز ئەينى ئىكەنلىكىنى ۋە ئاللاھ تائالانىڭ ئىنسانىيەتنىڭ قولىدىن كەلمەيۋاتقان ئۇسۇل بىلەن ئىمان ئەھلى ئۈستىدىن مۇشرىكلارغا ياردەم بېرىشىدىكى سىرلىق تېپىشماقنىڭ يېشىلگەنلىكى بولاتتى، ئەلۋەتتە. ئاللاھ ئابدۇلمۇتتەلىپكە 10 ئوغۇل پەرزەنت ئاتا قىلدى. ئۇلار ھارىس، زۇبەير، ئەبۇ تالىپ، ئابدۇللا، ھەمزە، ئەبۇ لەھەب، غەيداق، مىقۋەم، سىفار ۋە ئابباس قاتارلىقلار. يەنە بىر سۆزدە 11 ئىدى دېيىلىپ، قەسەم ئىسىملىك بىرسى قوشۇپ قويۇلىدۇ. ئۈچىنچى بىر سۆزدە 10 ئوغۇل ئىدى دېيىلىپ، ئابدۇلكەبە ۋە ھەجەل دەپ ئىككىسى زىكىر قىلىنىدۇ. ئېيتىشلارغا قارىغاندا، ئابدۇلكەبە مىقۋەم شۇ ئىكەن. ھەجەل دېگىنى غەيداق ئىكەن. ئەمما ئۇنىڭ قەسەم دەپ ئوغلى يوق ئىكەن. قىزلىرى ئۇممۇ ھەكىم، بەررە، ئاتىكە، سەفىيە، ئەرۋا ۋە ئۇمەيمەلەردۇر. بىرىنچى، ئابدۇللا رەسۇلۇللاھنىڭ ئاتىسى. ئابدۇللاھنىڭ ئانىسى فاتىمە ئەمرىنىڭ قىزى، ئەمرى ئائىزنىڭ ئوغلى، ئائىز ئىمراننىڭ ئوغلى. ئىمراننىڭ ئاتىسى مەخزۇم يەخزەننىڭ ئوغلى، يەقزە مۇررەنىڭ ئوغلىدۇر. ئابدۇلمۇتتەلىپنىڭ بالىلىرى ئىچىدە ھەممىدىن چىرايلىق ھەم ئوڭلۇق چوڭ بولغاچقا، ئابدۇلمۇتتەلىپكە بەك يېقىن تۇراتتى. ئۇنىڭ زەبىھ، يەنى قۇربانلىق دېگەن نامى بار بولۇپ، ئۇنىڭ جەريانى مۇنداق بولغان. ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوغۇل پەرزەنتى 10غا يېتىپ، ئۇنىڭ كەينىدە قاتار تۇرغۇدەك بولۇۋىدى، ئۇ بالىلىرىغا ئۆزىنىڭ بۇرۇنقى نەزەرىيىسىنى ئۇقتۇردى. ئوغۇللار بىردەك «ئەلھۇكمۇللاھى» دېيىشىپ، تەقدىرگە بويسۇنىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ ئوغۇللىرىنىڭ ئىسىملىكىنى ئىش سوراش ئوقىغا يېزىپ، ھۇبەل دېگەن بۇتنىڭ شەيخىغا بەردى. شەيخ راھىب ئوقلارنى بىر ئۆرۈپ ئېلىۋىدى، قۇربانلىقنى كۆرسىتىدىغان ئوق ئابدۇللاھنىڭ نامىغا چىقتى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ قولىغا پىچاقنى ئېلىپ، ئابدۇللاھنى قۇربانلىق قىلىش ئۈچۈن كەبە تەرەپكە قاراپ ئېلىپ ماڭدى. قۇرەيشلەر ئابدۇلمۇتتەلىپنى توستى. بولۇپمۇ ئابدۇللاھ بەنى مەخزۇم جەمەتىدىن بولغان ئانا تاغىلىرى ۋە بىر قورساق قېرىندىشى ئەبۇ تالىپ قاتتىق تىكىلىپ تۇرۇۋالدى. بۇ چاغدا ئابدۇلمۇتتەلىپ، «ئۇنداقتا مەن نەزىرەمنى قانداق قىلىمەن؟» دېگەنىدى، ئۇلار ئابدۇلمۇتتەلىپكە ئەررافنىڭ قېشىغا بېرىپ مەسلىھەت سوراپ بېقىشنى ئېيتتى. ئابدۇلمۇتتەلىپ ئەررافنىڭ يېنىغا كېلىپ ئەھۋالنى بايان قىلىۋىدى، ئەرراف ئۇنىڭغا ئابدۇللاھ بىلەن 10 تۆگە ئوتتۇرىسىدا چەك تاشلاپ كۆرۈشنى، ناۋادا قۇربانلىق ئابدۇللاھقا چىقىپ قالسا، تۆگىدىن يەنە 10نى قوشۇپ، تاكى تەڭرى رازى بولغانغا قەدەر 10نىلا قوشۇپ چەك ئۆرۈشنى، چەك تۆگىگە چىققاندا، ئاندىن تۆگىنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇدى. ئابدۇلمۇتتەلىپ قايتىپ كېلىپ، ئابدۇللاھ بىلەن 10 تۆگە ئوتتۇرىسىدا چەك تاشلاپ كۆرۈۋىدى، چەك ئابدۇللاھقا چىقىپ قالدى. ئەمما چەك ئابدۇللاھقا چىقىپ قالدى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ ھەر قېتىمدا 10نىلا قېتىپ چەك ئۆرۈشكە باشلىدى. ئەمما چەك داۋاملىق ئابدۇللاھقىلا چىقاتتى. ئاخىرى 10-قېتىمدا ئاندىن چەك تۆگىگە چىقتى. ئابدۇلمۇتتەلىپ شۇ ھامان ھېلىقى تۆگىلەرنى قۇربانلىق قىلىش ئۈچۈن زەبھى قىلدى ۋە ئۇنىڭ گۆشىنى مەيلى ئادىمىزات، مەيلى گۆشخور ھايۋانات ھېچقايسىسىدىن توسمىدى. قان دىيىتى قۇرەيش ئىچىدە، بەلكى بارلىق ئەرەب خەلقلەر ئارىسىدا پەقەت 10 تۆگىلا بولاتتى. مۇشۇ ۋەقەدىن كېيىن 100 تۆگە تۆلەم ئېلىش جارى بولدى. بۇنى ئىسلام دىنىمۇ شۇ بويىچە يولغا قويدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە مۇنداق دېيىلگەن: «مەن ئىككى قۇربانلىقنىڭ ئوغلىدۇرمەن.» يەنى ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئاتىسى ئابدۇللاھنى دېمەكچى. ئابدۇلمۇتتەلىپ بىر ئۆلۈمدىن قالغان بۇ تەۋەررۈك ئوغلىغا ۋەھەب ئىبن ئابدۇمانافنىڭ قىزى ئامىنەنى جۆرىلىككە تاللىدى. ۋەھەب ئابدۇمانافنىڭ ئوغلى ئىدى. ئابدۇمانافنىڭ ئاتىسى زۆھرە كىلابنىڭ ئوغلى ئىدى. ئامىنە شۇ ۋاقىتتا قۇرەيش قەبىلىلىرى ئىچىدە نەسەب ۋە ئىجتىمائىي ئورۇن جەھەتتە ئەڭ پازىل ۋە ئېسىل ئايال بولۇپ، ئاتىسى ۋەھەب بەنى زۆھرە قەبىلىسىنىڭ نەسەب ۋە مەنسەپ تاجدارى ئىدى. ئابدۇللا ئامىنەگە ئۆيلىنىپ ئۇزاق ئۆتمەي، ئاتىسى ئابدۇلمۇتتەلىپ ئۇنى مەدىنىگە ئاشلىق ئېلىپ كېلىشكە ئەۋەتتى ۋە شۇ سەپىرىدە ئۆلۈپ كەتتى. ئېيتىشلارغا قارىغاندا، ئابدۇللا بۇ قېتىم شامغىچە بارغان ۋە قۇرەيش كارۋىنى بىلەن قايتىشتا مەدىنىگە چۈشكەن. ئۇ شۇ چاغدا قاتتىق كېسەل ئىدى ۋە شۇ كېسەل بىلەن ئۆلۈپ كەتكەن ۋە نابغەتۇل جەدى مەھەللىسىدە دەپنە قىلىنغان. ئۇ بۇ چاغدا 25 ياشتا بولۇپ، رەسۇلۇللاھمۇ تېخى تۇغۇلمىغانىدى. كۆپىنچە تارىخچىلار شۇنداق قارايدۇ. يەنە بەزىلەرنىڭ سۆزىدە ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلۇپ 2 ئايدىن كېيىن ئۆلۈپ كەتكەن دەيدۇ. ھەر ھالدا ئابدۇللاھنىڭ ۋاپات قىلغانلىقى توغرىسىدا شۇم خەۋەر مەككىگە يېتىپ كەلدى. ئابدۇللا قويۇپ كەتكەن مال-دۇنيانىڭ جىمىسى بەش تۆگە، بىر نەچچە تال قوي ۋە بەرىرە ئىسىملىك بىر نېگىر چاكار قىز ئىدى. ئۇنىڭ كۇنيىتى ئۇممۇ ئەيمەن بولۇپ، رەسۇلۇللاھنىڭ كىچىك ۋاقتىدىكى باققۇچىسى بولغان.